اے درگت ءَ مارا جوائن کتگ کیچ ءِ بیورو چیف ماجد صمد ءَ، آئی ءَ چہ مزید تفصیلات زوریں۔ السلام علیکم واجہ۔ وعلیکم السلام جی۔ جی واجہ، مارا کولبند ءِ درچ ءَ جو ہستی تمپ ءُ مند ءَ 10 کلاکانی لین دیگ بیتی، اے بابت ءَ جو ہستی مارا تفصیلات بدے۔ جی بانک، مرچی کہ تحصیل تمپ مند ءِ مردمانی کہ لین ءِ جیڑہ ءِ سرا شک دھرنا داتا، نندانک جتا، ڈی بلوچ شاہراہ ادا اے چارمی روچ ءَ کہ انو ڈپٹی کمشنر کیچ دھرنا گاہ سر بوتا و دھرنا کمیٹی ءِ سروک حاجی محمد نور ءِ پاگواجہی ءَ ایشانی درمیان ءَ مذاکرات کامیاب بوتا۔ مذاکرات کامیاب بوگا چہ پد دھرنا کمیٹی ءِ سروک حاجی محمد نور ءَ باقاعدہ چارمی روچ ءَ اے دھرنا ہلاس کنگ ءِ جار جتا۔ اے معاہدہ اشانی درمیان ءَ اے سبب بوتا کہ کیسکو ءِ نیمگا، ضلع انتظامیہ ءِ نیمگا چہ آ 10 گھنٹہ تحصیل تمپ و مند ءَ را اش لین دیگ بیتیں و 2-2 ہزار کلدار اشاں اے ریکوری ءِ مد ءَ مھلوک وتی بلاں جمع کننتیں و پدا ہرچی کہ آیانی علاقہ ءِ توکا میٹر ءِ کہ جیڑہ بوتا، میٹر زوت اشانی علاقہ جنگ بنتیں۔ تو اے ردا چونکہ ادا مزنیں کچے ہم مردم اے ساعتا موجود آں۔ و ادا سیاسی سروک ہم موجود آں، آل پارٹیز ءِ کیچ ءِ کنوینر فیض جان گچکی، بی این پی ءِ حمل بلوچ، پی ٹی I ءِ وارث دشتی و حق دو تحریک ءِ رہشون ہم اے ساعتا موجود آں۔ ایشانی موجودگی ءَ اے ساعتا ضلع کونسل کیچ ءِ چیئرمین میر عثمان بلوچ ہم ساڑی ایں و ڈی ایس پی امام بخش بھی ساڑی ایں معاہدہ کولبند ءِ ساعتا۔ تو ما انو ہم گندگاں کہ مزنیں کچ ءَ ادا گاڑی اوشتاتگاں، پرچا کہ اے جاگہ کہ ایشاں بند کتگ بوتا، اے اہم دگیں ادا کراچی، گوادر ءَ چہ کہ آؤکیں تربت شہر ءَ کاہاں، گوادر ءَ چہ بھی کوئٹہ ءَ سر ءَ زیادہ ہمے روٹ استعمال بنتیں۔ مزنیں کچ ءَ مسافر بس انو ادا اوشتاتگاں، مال بردار گاڑی اوشتاتگاں، و چار روچیں کہ ادا مردم باز جیڑھانی آماچ بوتگاں، کاروباری مردمانی کہ چہ کہ ٹرکانی سرا کہ مال کہ استاں، اے مال ہم ہراب بوتگاں۔ تو اے سجیں صورتحال و مھلوک کے مشکلاتانی پیش نظر دھرنا کمیٹی ءَ فیصلہ کتگ کہ ما 10 گھنٹہ ءِ واستہ راضی باں تاکہ مھلوکانی مشکلات ہم کم بہ بنتیں۔ جی۔ باز باز منت واراں ماجد صمد مارا تفصیلات ءَ چہ آگاہ کنگ ءِ واستہ۔ کیچ ءِ دمگ تمپ و مند ءَ لین ءِ بندش ءِ ہلاف ءَ ڈی بلوچ ءَ برجاہیں نندانک چارمی روچ ءَ سوبمندی ءَ مذاکرات ءَ پد ہلاس کنگ بوتگ۔ ضلع انتظامیہ و مذاکراتی کمیٹی ءِ نیام ءَ گپ و تران سوبمند بوتگ۔ کولبند ءِ درچ ءَ تمپ و مند ءَ 10 کلاک ءِ لین دیگ بیتگ۔